ہندا پاوہ کہ دا عمومی ہرا ممبر آک داڑے تولوک ءُ، دا جمعیت علماء اسلام نا پروگرام ءِ ارا ارا غا دیر، ووٹ اکن کوشش کیرک، اور تینا ووٹر لسٹ اکن چیک کیر کہ او ہرا پولنگ اسٹیشن آ ٹینو اور او انت ترتیب جوڑ کینہ ای کتا۔ اور ارا ارا غا ہراتا پولنگ اسٹیشن آک اوتیا خڑکو تو صحیح، ہراتا کہ اگہ مرو تو ننے نشاندہی کیرک، نن اوتے کہ ہمو ٹرانسپورٹ نا یا پین انتظام ءِ کینہ۔ اور الیکشن کمپین تینا علاقے ٹی کبو اور تینا ووٹ آتا غٹ معائنہ ءِ کبو۔ آخر ٹی نما سنگت آتا غٹ آتا شکریہ ادا کیوہ کہ نم ننے خواہفیرے، ٹائم تسرے، بھاز منت۔ ہمارے محلے میں الحمدللہ اتحاد اور متحد ہیں اور ہم لوگ اتفاق نے یہی سوچ کیا تھا کہ سردار صاحب خاص کر ہم جمعیت کے ساتھ ہیں اور الحمدللہ کیونکہ جمعیت جیسے آپ صاحب نے اور آپ نے کہا کہ جمعیت کے عالم حضرات، اور واقعی اگر عالم نہ ہوتے تو دین ہم تک نہیں پہنچتا۔ تو بنیاد اسمبلی اور اسمبلی ٹی قانون اور قرارداد پیش کروکا ہندا بندغ آک مریرہ ہراکہ اسمبلی ٹی ءُ، اور منظور ہم ہندا بندغ آک کیرہ تہ، مسترد ہم ہندا بندغ آک کیرہ تہ۔ مست ای تینا اینو نا دا پروگرام نا مہمان تے سردار صاحب اودے بخیر اٹ پاوہ۔ ہرا سید آک دا پروگرام ءِ تخانو اور the unit والاک اوتے شکریہ ادا کیوہ کہ او جماعت کہ اسہ کوشش اس کننگ ٹی ءُ، دا سنگت آک خواہفینو، اسہ بھاز جوانو کردار اسے تینا ادا کننگ ٹی ءُ۔ ننا منشور دادے کہ خدا کی زمین پہ خدا کا نظام، کہ جمعیت علماء اسلام نا پیغام انت ءِ اور او ہرا طریقے اٹ بلا تفریق، ہندن کہ اینو اللہ شمس ئنا مثال ءِ تس، داڑے بسنے کاریم کرینے، دا دتنے کہ دا اوغان ءِ یا بلوچ ءِ یا پشتون ءِ یا پین قبائل اسے، نہ۔ جمعیت علماء اسلام نا اسہ ہندنو مثبت ءُ کردار اس مسنے۔ دا ای پاوہ نی پورا پاکستان اٹ ہرس تے، کوئٹہ اٹ ہرس تے یا پین جاگہ اٹ ہرس تے، کبھی دا پاتنے کہ نی فلانی قوم آن تعلق تخسہ، ای نا دا کاریم ءِ کپ۔